بەش ئۇيغۇر ياش ياۋروپا ئىتتىپاقى دۆلەتلىرىدىن پاناھلىق تىلەش ئۈچۈن ۋېنگرىيەدىن ئۆتۈۋاتقاندا تۇتۇلۇپ قالغان ۋە سېربىيەگە قايتۇرۇلغان. نۆۋەتتە ئۇلار سېربىيەدە تۇتۇپ تۇرۇلۇۋاتقان بولۇپ، خىتايغا قايتۇرۇلۇش خەۋپىگە دۇچ كەلگەن. ئىگىلىنىشىچە، خىتاي پاسپورتى بىلەن يولغا چىققان ھاشىم ئېھسان قاتارلىق بەش ئۇيغۇر ياش 9-نويابىر ۋېنگرىيەدە تۇتۇلۇپ قالغان. تېلېفوندا ئۇيغۇر خەۋىرىگە بەرگەن ئۇچۇرغا قارىغاندا، ئۇلار ۋېنگرىيە ساقچىلىرى تەرىپىدىن ۋېنگرىيەدىن ئاۋسترىيەگە قاراپ يولغا چىققاندا تۇتۇلۇپ قېلىنغان بولۇپ، سېربىيەگە سۈرگۈن قىلىنغان. سېربىيەدە 5 كۈن نۇرغۇن سۈرىيەلىكلەر بىلەن بىرلىكتە يۇرتىغا قايتىش مەركىزىدە تۇتۇپ تۇرۇلغان بۇ ئۇيغۇرلارغا پەقەت 14-نويابىر تېلېفون قىلىش ھوقۇقى بېرىلگەن. شۇنداقلا 1 مىنۇت سۆزلەش پۇرسىتىگە ئېرىشكەن ۋە ئۇيغۇر خەۋەرلىرى بىلەن ئالاقىلەشكەن يېكىشاننىڭ ئېيتىشىچە، ئۇلار ئۇنىڭ بۇ يەردە 2 ئايدىن ئارتۇق تۇتۇپ تۇرۇلغانلىقى ئۇقتۇرۇلغان. يېكىشان يەنە ساقچىلارنىڭ جازا سۈپىتىدە بىر ئاز پۇل بەدىلىگە ئۇنى قويۇپ بېرىدىغانلىقىنى، ئەمما سېربىيەدىن كەلگەن بىرەيلەننىڭ ئۇنى ئېلىپ كېتىشى كېرەكلىكىنى ئېيتتى. تۇتۇلغان بۇ ئۇيغۇر ياشلار ھازىر سېربىيەنىڭ قايسى رايونىدا ئىكەنلىكىنى بىلمەيدۇ. ئۇلار سېربىيە ھۆكۈمىتىنىڭ ئۇلارنى خىتايغا قايتۇرۇپ بېرىش ئېھتىماللىقىدىن ئەندىشە قىلماقتا. خىتاينىڭ ھېكۋىسيۆن شىركىتى ياسىغان ئەقىل ئىقتىدارلىق مەكتەپ رايونى كۆزىتىش كامېرالىرىنىڭ خىتاي ھۆكۈمىتىنىڭ مۇسۇلمانلار جامائىتىنى تېخىمۇ قاتتىق باستۇرۇپ، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى ئاسانلاشتۇرۇشىغا ياردەم بېرىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. 11-ئاينىڭ 13-كۈنى ئىنتېرنېت كېلىشىملىك سىن بازىرى تەتقىقات گۇرۇپپىسى خىتاينىڭ دۆلەتلىك داڭلىق تېخنىكا شىركىتى ھېكۋىسيۆننىڭ يېقىنقى تەرەققىياتىغا مۇناسىۋەتلىك ئۇچۇرلارنى ئېلان قىلىپ، بۇ شىركەتنىڭ خىتاي بويىچە ئەقىل ئىقتىدارلىق مەكتەپ رايونى قۇرۇلۇش تۈرى بويىچە 9 مىليون دوللارلىق توختام ئىمزالىغانلىقى ئاشكارىلاندى. مەزكۇر قۇرۇلۇش تۈرى مەكتەپلەرنىڭ ئەقىل ئىقتىدارلىق كامېرا ئارقىلىق نازارەت قىلىش ئىقتىدارىنى ئۆز ئىچىگە ئالغان بولۇپ، ئاز سانلىق مىللەت ئوقۇغۇچىلىرى، بولۇپمۇ مۇسۇلمان ئوقۇغۇچىلار رامىزاندا روزا تۇتقان دەپ گۇمان قىلىنغاندا، مەكتەپ باشقۇرغۇچىلىرىنى ئاگاھلاندۇرىدىكەن. نۆۋەتتە بۇنىڭ مۇھىم تالاش-تارتىش ۋە كىشىلىك ھوقۇق ئەندىشىسى پەيدا قىلىۋاتقانلىقى مەلۇم. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن 15-نويابىر سان فرانسىسكودا خىتاي رەئىسى شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەندىن كېيىن ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا شى جىنپىڭ بىلەن بولغان كۆرۈشۈشنىڭ ئىجابىي ۋە مول مەزمۇنلۇق بولغانلىقىنى بىلدۈرگەن. بىلدۈرۈشىچە، شى جىنپىڭ بىلەن بايدېننىڭ سۆھبىتى ئۈچ جەھەتتە نەتىجىگە ئېرىشكەن. ئۇنىڭ بىرى، ئىككى تەرەپ زەھەرلىك چېكىملىككە قارشى كۈرەش ھەمكارلىقىنى ئەسلىگە كەلتۈرگەن. بۇنىڭ بىلەن خىمىيىلىك دورا ۋە دورا بېسىلغان ماشىنىلارنىڭ خىتايدىن غەربىي يېرىم شارغا ئېقىشىنى كۆرۈنەرلىك ئازايتىدىكەن. ئىككىنچى نەتىجە بولسا، ئىككى تەرەپ ئىككى ئارمىيە ئوتتۇرىسىدىكى بىۋاسىتە ئالاقىنى ئەسلىگە كەلتۈرۈشكە قوشۇلغان. بۇنىڭ بىلەن ئىككى تەرەپ بىۋاسىتە ئوچۇق-ئاشكارا ئالاقە قىلىشقا كېلىشكەن. ئىگىلىنىشىچە، شى ئۇچرىشىشتا ئامېرىكىنى تەيۋەننىڭ ئىگىلىك ھوقۇقىغا ھۆرمەت قىلىشقا ۋە ئېكسپورت چەكلىمىسىنى بىكار قىلىشقا چاقىرغان. ئامېرىكا ئاۋام پالاتاسىنىڭ دېموكراتلاردىن بولغان 24 نەپەر ئەزاسى ئىسرائىلىيەنىڭ غەززىگە قىلغان ھۇجۇمىغا بولغان چوڭقۇر ئەندىشىسىنى تەكىتلىدى ۋە ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېننى ئۇرۇش توختىتىشقا چاقىردى. ئەنگلىيەدە ئاساسلىق ئۆكتىچى پارتىيە بولغان ئىشچىلار پارتىيىسىنىڭ رەھبىرى كەير ستامېرنىڭ غەززىدە ئۇرۇش توختىتىشىغا قارشى پوزىتسىيەگە قارشى چىققان سەككىز نەپەر كۆلەڭگە مىنىستىر ۋەزىپىسىدىن ئىستېپا بەردى. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەندىن كېيىن، مەن يەنىلا شى جىنپىڭنى مۇستەبىت دەپ قارايمەن، دېدى. CNN نىڭ خەۋىرىگە قارىغاندا، بايدېن سان فرانسىسكودا ئۆتكۈزۈلگەن ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىسادىي ھەمكارلىق باشلىقلار يىغىنى دائىرىسىدە شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەندىن كېيىن، مۇخبىرلارنىڭ سوئاللىرىغا جاۋاب بەرگەن. ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئاخىرلاشقاندىن كېيىن، بىر مۇخبىر بايدېندىن شى جىنپىڭنى يەنە مۇستەبىت دەپ قارايدىغان قارىمايدىغانلىقىنى سورىغاندا، ئۇ شۇنداق، مەلۇم مەنىدىن ئېيتقاندا، ئۇ بىر مۇستەبىت، دېگەن. نېپال ھۆكۈمىتى 13-نويابىر خىتاينىڭ ئىجتىمائىي ئالاقە دېتالى تىك توكنى چەكلەشنى قارار قىلغان بولۇپ، بۇنىڭ سەۋەبىدىن دۆلەتنىڭ ئىجتىمائىي ئىناقلىقى ۋە ئەخلاقىغا بۇزغۇنچىلىق قىلىش ئىكەنلىكىنى تەكىتلىگەن. بىلدۈرۈلۈشىچە، بۇ قارار كابىنېت يىغىنىدىن كېيىن ئېلان قىلىنغان بولۇپ، تاشقى ئىشلار مىنىستىرى نارايان پىركاش سەئۇد بۇ دېتالنىڭ دەرھال چەكلىنىدىغانلىقىنى ئېيتقان. نېپال تاشقى ئىشلار مىنىستىرى نارايان پىركاش سەئۇد ھۆكۈمەت تىك توكنى چەكلەشنى قارار قىلدى. چۈنكى بۇ ئىجتىمائىي ئالاقە سۇپىسىنىڭ ئىشلىتىلىشىنى تەڭشەش كېرەك. بۇ دېتال ئىجتىمائىي ئىناقلىق ۋە ئەخلاققا يات بولغان مەزمۇنلارنى تارقىتىدۇ، دېگەن.